سيداتي سادتي مرحبا بكم. ها احنا اليوم تنقلنا للحمامات سانتور، دونك اوني ا كوتي اونتر سانتور وسوق الخميس باش نعرض عليكم هالعرض هذا. مثل في فيلا صغيره بريسك ان اتش في لاكس كيكو روتوش باش تكمل مساحتها الجمليه 230 متر مربع، المساحه المغطاه تقريبا فما حكايه 180 170 متر مربع، فيها ثلاثه بيوت وصاله كوجينا سارتو وفيها كراج وامتي سيشوار. دونك دار مبنيه بالرخصه، فيها الماء والضوء، حومه كال ترونكيل واكستنسيبل. دونك الرخصه فيها ان اوتر ايتاج، مي الزون هذه تبني دو فوار ميم تروا زيتاج. دونك اذا كان واحد يحب يعمل زيتاج فوق سي بوسيبل. دونك او نيفو دي كوموديتي كل شيء قريب، لي كوموديتي قراب، كل جامع القهاوي الحمام كل شيء موجود قريب. بالنسبه للاكسي، الاكسي لي فاسيل، دونك نجم نطلع على الطرور. بالنسبه للبحر اوني بريسك ا 15 مينوت ا بي يكونوا في البحر تاع الكورنيش. اون ا اون في امبرونابل من هنا، في تري ديجاجي على البحر وعلى الجولف تاع الحمامات وعلى البيزاج توتال دو حمامات. دونك هاك تشوفوا من هنا، بتاتر الشمس قويه شويه اليوم ما تنجموش تشوفوا الفيو بالكدا، مي سي اون في اغريابل معناها كي دون سور لو جولف وعلى جبل نتاع زغوان باغ لاغيير. دونك فوالا باش نهبطو لوطا ونعملو لا فيزيت. اوني فا. معمول انديبوندون الدار باش اون كاو يا اون اكستنسيون بار لا سويت، باش الديار الاخرين يكونوا في البريمي و دوزيام ايتاج يكونوا انديبوندون. دونك هاو الباب هذا سي اون بورت انديبوندون جوست ا كوتي، فما باب الكراج. دونك فما ان غون كراج حتى كهرباء كهرباء. دونك بار لا سويت عندنا من هنا لونتري دو لا ميزون. من الحيط هذايا نمشيو تدروا حتى للباب هذاك في الشوكه نتاع الحيط هذا لي سباس تابع. دونك شي تهز حيط من هنا ويقعد ان بيتي سباس جاردان و بور لايغاسيون نحلوا عليه الشباب كيتسيتو. لا تاو ندخلوا، هذه هي لابورت برينسيبال. جي اولا تلقى الكوردو هول هذايا في المدخل، وبعد عندك لو سالون. هاو لو سالون. دونك هذا لو سالون فيه زوج شباب كبار يؤدي من ناحيه للبيوت للشومبر كوشي، ومن ناحيه اخرى عنده باب يحل على الكراج، هذا الباب يهز للكراج. فوالا نجيو نشوفوا لي شومبر. دونك هذه هي لا بروميير شومبر. سي بون مدام ولا نمشيو للاخرى؟ هذه هي لا بروميير شومبر لهنا. سلام. Et la deuxième chambre. Et la chambre parents. Chambre parents, une grande fenêtre. Voilà. Il y a un espace derrière. Peut-être. Après, tu vois, on est là, on a le choc à Tarhit, avec l'espace jardin derrière. Vu qu'il n'y a rien que directement sur l'autoroute, donc que les gens ils font une petite extension. Je suis là sur l'autre, je suis là. Voilà. Donc, on a deux chambres. Là. On est à la troisième chambre. On est à la troisième chambre. On est à la troisième chambre. Je trouvais qu'il y a un mansion. Ou un comme juste sur la mansion, un comme un garage, après le bébé de la garage. Donc. هذه هي لا تخوازيام شامب، تو تعداو لا كويزي. هاو هنا البروف كويزي. البروف كويزي واسعة، فيها
un doigt en bas. On fait une porte. Une porte à la genine. Donc je fais avec la côté une porte. Fais la genine pour l'aération. Fais des placards de rangement. Voilà. Une grande maison. Très bien située. Donc le prix demandé, donc ça vient en règle. Hein? Vous êtes salle de bain dans le French. Ah, il y a une salle d'eau. Avec douche. Grande fenêtre. Voilà. Alors c'est une belle maison à mon sens, on a quelques douches extensibles, donc pour commencer il y a un S+3, on a deux possibilités d'extension au premier deuxième étage, il y a une donc deuxième étage il y a des appartements pour la location, voilà le prix demandé est 240 000 dinars, bon avec madame 240 000 dinars le prix demandé pour ce bien. Merci beaucoup. Abonnez-vous s'il vous plaît. Abonnez-vous l'internet. Je vous trouve nombreux. Merci beaucoup et à très bientôt.